اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین اللہم صل علی محمد محمد وعجل فرجهم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. وقتی شما عزیزان، دوستان و عزیزان، خوبا متشکرم. شب همه شما دوستان بخیر. انشاءالله وقت خوبی و زندگی آرامی داشته باشید. شما همچنین سلامت باشید. زنده باشید. دوستان امیدوار هستم روز خوشی و زندگی آرامی و پربرکتی انشاءالله داشته باشید. شما همچنین سلامت باشید. دوستان ما چه میخواندیم؟ درس چندم میخواندیم؟ درس پنجم بله، درس پنجم میخواندیم. درس پنجم. خب دوستان، درس پنجم همه شما دوستان متوجه شدید؟ بله. خب دوستان، اجزای جمله، شما با اجزای جمله هم آشنا شدید؟ با اجزای جمله هم آشنا شدید، یعنی اجزای جملہ سے بھی آپ آشنا ہوئے، یعنی آپ نے جملے کے اجزا بھی سیکھے، آشنا ہوئے. بلے دوستان متوجہ شدید؟ اجزای جمله یک جمله. بله مقصد ایمن به همه شما دوستان میرسه. سائمه مشکل اینترنتی که ندارید؟ خانم ام روحا سائمه میرسه؟ زینب بی، بابی زینب، تحسین فاطمه، دوستان صدای من میرسد به همه شما؟ سما فاطمه رضوی صدای من به میرسه؟ سما فاطمه. خب دوستان، اجزای جمله ہمیں امان چول کے دوستان آشنا شدید. یک جمله اقل یعنی حد اقل از دو بخش، از دو جز تشکیل می شود. یک جمله حد اقل کوچکترین جمله از نهاد و فعل درست می شود. نهاد و فعل، کوچکترین جمله از نهاد و فعل درست می شود، یعنی سب سے چھوٹا جملہ، کوچکترین جملے از دو چیز تشکیل می شود. سب سے چھوٹا جملہ دو چیزوں سے مل کے بنتا ہے، ایک نہاد، دوم فعل. بلے بلے نہاد و فعل. از چیزها از این در این چیزها اضافه می شود. بعضی وقتا بعد از نهاد بلے مفعول، نشانه مفعول فعل، یا بعضی وقتا قید زمان، قید زمان، بعضی وقتا قید مکان. قید مکان ہم ہست. قید مکان یعنی مکان کی قید لگا دینا، زمان قید زمان یعنی زمانے کی قید لگا دینا. متوجہ شدید دوستان یا نا؟ مثلا جواد خرید، جواد مثلا خرید، جواد نے خریدا، جواد خرید. اب اس میں کیسے پڑھ سکتے ہیں؟ مثلا جملہ کیسے بڑھا سکتے ہیں؟ جواد خرید، اب ہو جائے گا جواد لباس خرید مثلا. بھلے جواد لباس خرید. بھلے صفت بھی اضافہ ہو سکتی ہے، جواد لباس سبز خرید، جواد لباس سبز خرید. قید عدد، عدد کی بھی قید لگ سکتی ہے، جواد لباس سبز خرید. پھر قید زمان بھی آ سکتی ہے، مثلا جواد پیراہن خرید، جواد پیراہن آبی خرید، جواد دو پیراہن آبی خرید. جواد اب قید زمان الان جواد دیروز دو پیراہن آبی خرید. دیروز بلے جواد دیروز از بازار، قید مکان، قید مکان، جواد دیروز از بازار دو لباس دو پیراہن آبی خرید.
متوجہ بلے شدید آقا دوستان بلے آقا بلے بلے آقا بلے آقا مثلا من برداشتم من برداشتم من برداشتم یعنی میں نے اٹھایا اٹھائے من برداشت اٹھایا میں نے اٹھایا جملہ ہے یا نہیں کس کے بارے میں بتا رہے ہیں من نہاد ہے فعل نہاد من برداشت اب اسے بڑھا سکتے ہیں جملے کو من برداشت متوجہ شدید یا نا بلے بلے آقا من بلے آقا من کیپم برداشت من نہاد مفعول نہاد مفعول نشان مفعول فعل من کیپم برداشت میں نے اپنا بیگ اٹھایا جملہ بھی اور بڑا ہو گیا چھوٹے سے تھوڑا مفعول نشان مفعول بلے قید مکان قید مکان ادھر مکان از روی میز برداشتم من کیفم را از روی میز برداشتم قید زمان بھی لگ سکتی ہے قید زمان من امروز صبح من امروز صبح کیفم را از روی کتاب از روی میز برداشتم سمجھ میں آ رہا ہے آپ لوگوں کو نہیں جملے کے پارٹ سے سب سے چھوٹا بلے جملہ یا آقا فعل سے مل کے بنتا ہے اور اس کے اندر پھر آپ چیزیں بڑھا سکتے ہیں جیسے قید مفعول نشان مفعول قید زمان قید مکان سمجھ میں آ رہا ہے نہیں اور عطف بھی کر سکتے ہیں عطف یعنی واو کے ذریعے سے جوڑ بھی سکتے ہیں من کتابوں کی فمرہ من کتابوں کی امروز کمرہ صبح من امروز صبح کتابوں کی فمرہ از روی میز برداشتم متوجہ شدید یا نا دوستان بلے آقا بله خیلی خوبه که دوستان متوجه شدید بله خب وافی زینب سلام شما خوب هستی؟ وافیه مشکل اینترنتی داری خیلی خوب شما بفرمایید شبیه زینب سلام شما خوب هستی؟ شبیه هم نیستن؟ خیلی خوب شما بفرمایید نشاط فاطمه رضوی سلام شما خوب هستی؟ سلام علیکم آقا خوبم ممنون شما خوبی؟ خوبم متشکرم خانواده شما خوب هستن؟ بله آنا خوب هستن خانواده شما چه خبر؟ آنها هم خوب هستند شما چیزی بیان میکنی؟ بله بله آقا چی بیان میکنی؟ بله بله. برنامه دیروز رو بیان میکنی یا شما برنامه سال گذشته را بیان میکنید؟ برنامه یا آقا من میخواهم که برای امتحان پایانی چند جمله بیان میکنم درباره امتحان پایانی چند جمله بگویم بفرمایید سلام آقا سلام دوستان اسمم نشاط است من اهل هند هستم و در لکھنؤ زندگی میکنم در امتحان پایانی یہ کتاب دوم دو هفته قبل روز یک شنبه 7 ستامبر سپتامبر 20 بله آقا 7 سپتامبر 7 سپتامبر 2025 میلادی بود برگزار شد کتاب دوم 20 درس دارد داشت تمام ہو گیا نا گزرا ہوا زمانہ ہے بلے داشت گزشتہ بله استمراری داشت در امتحان اول درس از 1 تا 10 پرسیده شده آن امتحان در ماه می وجود داشت اما نتیجه در ماه مه برگزار شد اما نتیجه آن نمیدانم که چه نمره گرفتم در امتحان پایانی نمیدانم چند نمره گرفتم چند نمره گرفتم در امتحان پایانی هم 10 درس از 11 تا 20 پرسید امتحان بود بله امتحان بود بله این امتحان 12 سوال داشت و پاسخ 10 سوال می داد لازمی بود
الزامی بود پاسخ دادن تحت سوال الزامی بود و دوباره اختیاری بود. بله آقا. حدود سی هم کلاس هایم با من در این امتحان شرکت کردن. حدود سی سی نفر از دانشجویان حدود سی زبان نفر فارسی شرکت هم کلاس کردند. هایم با من در این امتحان شرکت کردن. وقت امتحان از ساعت 3 تا ساعت 6 بعد از ظهر بود، یعنی که یعنی که 3 ساعت بود. اما وقت استاد امتحان 3 گفت ساعت که بود. بله وقت امتحان 3 ساعت بود. بله آقا 3 ساعت بود. اما استاد گفت که همه طلبه ها 10 دقیقه قبل در کلاس بیاین. بیایید. طلبه ها یکی یکی آمدن. من ساعت 3 بعد از ظهر نت خودم را روشن کردم. آن وقت استاد روش پاسخی توضیح می داد. غیر از سوال 8 و 11 سوال هارا توضیح میداد. توضیح می داد. غیر از سوال 8 و 11 پاسخی 10 سوال دادم. نوشتم. ساعت نوشتم. یا بگید بله من آقا. من به همه پاسخ به همه سوال ها برای همه سوال ها پاسخ نوشتم غیر از سوال 8 و 11. بله آقا. ساعت 6 شروع کردم و حدود ساعت 6 و نیم عصر تمام کردم. سپس PDF آن را درست کردم و به شماری استاد فرستادم. استاد بعد از این نگاه کردن PDF گفت شما الان از کلاس خارج بشوید. می توانی تشریف ببرید. سپس من با استاد خداحافظی کردم و بلافاصله از کلاس خارج شدم. تمام شده. و اون نمره امتحان نیمه و پایانی الان انشالله نمیدونم. به زودی انشالله به شما نشون داده میشه انشالله. بله به زودی انشالله این مدرک شما را میگیرید انشالله. خب امیدوار هستم که دوستان خوب باشید. بله خب صدای من به همه شما دوستان میرسد؟ بله آقا. خیلی خوب. بفرمایید الان بفرمایید سما فاطمه رضوی شما چه میخواهید بیان کنید؟ سلام آقا. و علیکم السلام. خوب هستی شما؟ خوبم، ممنون. شما خوبی؟ خوبم. حال شما چطور است؟ حال من خوب است آقا. حال شما چطور؟ خب شما صدای شما یکم یعنی تبدیل است یعنی تغییر است یعنی شما یه چیزی ناراحتی داری چیزی داری مشکلی داری. خب شما بفرمایید شما چیزی بیان میکنید امشب؟ خدا انشاءالله خیر. آقا من میخواهم بگی الان چه میخواهی؟ شاید مشکل اینترنتی دارید. ولی خب امیدوار هستم که الان خوب بشه مشکل اینترنتی دوباره صحبت کنید انشاءالله. خب بفرمایید صدای من میرسد؟ بله آفرین زهرا. عرشی حسین هستید؟ عرشی حسین سلام آقا. سلام شما خوب هستی؟ بله خوبم، ممنون. شما چطور؟ بله شما خوب هستی؟ خب شاید سما فاطمه رضوی شدی مشکلی پیش اومده. بله میخواهی بیان کنی ولی نمیتونی حرف بزنی. بله شما ناراحتی داری چیزی داری حال خوشی نداری؟ خب انشالله که خوب باشه. خب شما چی میفرمایید عرشی حسین؟ شما چیزی میخواهی بیان کنید؟ آقا صحبت. میخواهی صحبت کنی؟ بله آقا. میخواهی با چه کسی صحبت کنی؟ چه کسی با من صحبت میکنه؟ بله عرشی حسین صحیح لہجے میں بول رہی ہیں بالکل جیسے ایک غریب اور مسکین بولتا ہے چه کسی میخواد من صحبت کنم. بله چه کسی بله. میخواد خانم عرشی
خانم عرشی صحبت کنن بله ان کی آواز پہ ترس کھانے کوئی لہجے پہ بله چه کسی میخواهد با خانم عرشی حسین صحبت کنن بله آقا سلام. بله سلام آقا بابا نگاه کنید من خیلی ها لبیک گفتن بله صدای من میرسد گلناز فاطمه سلام آقا بله الان میرسد شما هم مشکلی داری؟ صدای شما به همه شما دوستان چه شده که صداهایتون تغییر پیدا کرده شما هم حال خوشی نداری؟ حالتون آقا خوبه؟ من الان خیلی خسته هستم الان خیلی در خواب خسته هستی در خواب بودی پس چرا اومدی؟ استراحت آقا میکردی اگر میخوایی استراحت کنی اشکالی ندارد اگر حال خوشی و خوبی نداری تو استراحت کنی اشکالی نداره بله آقا بله خب آقا بفرمایید چه کسی میخواد با عرشی حسین صحبت کنه؟ بله آقا سلام. و علیه السلام بفرمایید تحسین بال چه خانم حالتون خوبه؟ بله سلام خوبم. ممنون شما خوبی؟ ممنون. شما میخواهید صحبت کنی با خانم عرشی؟ بله آقا. بفرمایید زود سلام خانم چطوری شما؟ سلام عزیزم خوبم شما چطور؟ بله من هم خوبم. خانواده شما خوب هستند؟ بله همه خوبم خانواده شما چه خبر؟ آنها هم خوبند. شما الان چه کار میکنی؟ من الان سر کلاس هستم و با شما صحبت میکنم شما الان چه کار میکنید؟ من هم الان سر کلاس هستم و با شما صحبت میکنم. شما شام خوردی؟ نه من الان شام نخوردم شما خوردی؟ بله من خوردم. شما م، چه کی شام خوردی؟ خوری؟ بله من من بعد از بله بفرمایید. شما چه شما کی خوردی میخوری؟ داشتم؟ من بعد از کلاس میخورم انشالله بله من نخود فرنگی خوردم. شما بعد از کلاس چه میخوری؟ من بعد از کلاس عدس و برنج و نان وغیره میخورم شما پارسال ساعت چند غذا میخوری؟ ساعت چند میخوردی شام میخوردی؟ ساعت چند شام میخوردی؟ من پارسال معمولا ساعت 9 شب شام میخوردم شما پارسال ساعت چند شام میخوردی؟ من پارسال ساعت 8 شب شام میخوردم. شما وقتی شما بچه بودی آیا شما غذا درست میکردی؟ نه وقتی من بچه بودم من غذا درست نکردم شما چطور؟ نه من هم نکردم. در دوران چه کسی کودکی اه، بله چه کسی غذا درست کرد وقتی که شما بچه بودی؟ وقتی من بچه بودم مادرم غذا درست میکرد. در دوران کودکی آیا شما ناخن تان را با دندان قطع میکردی؟ بله وقتی که من بچه بودم من ناخنم را با دندان کٹ میکنم شما چطور؟ میکردم میکردم ببخشید بله میکردم شما چطور؟ من هم گاهی با دندان ناخنم را قطع میکردم. وقتی شما بچه بودی روی زمین میخوابیدی یا آغوش مادر میخوابیدی؟ بس وقتی که من بچه بودم من آغوش مادر میخوابیدم سینه بله شما کجا میخوابیدی؟ شما سینه پدر نمیخوابیدی؟ نه من آغوش مادر میخوابیدم شما کجا میخوابیدی؟ بله من هم آغوش مادر میخوابیدم. وقتی شما بچه بودی اه، برای بازی کردن دوستانشان بیرون خانه میرفتی؟ بله وقتی که من بچه بودم من بازی کردن با دوستانم به خانه بیرون می بودم شما بیرون خانه می بودی برای
برائے بازی کردن یہ وقتی بازی کردن بله بله من هم به خانه بیرون خانه می رفتم برای بازی کردن دوستانم. وقتی شما بچه بودی در حمام دوش می گرفتی یا در صحن دوش می گرفتی؟ وقتی که من بچه بودم در حمام دوش میگرفتم. در شما کجا دوش در میگرفتی؟ بله چه فاطمه در حیات دوش میگیرفت بله نه آقا، خانه من حیات بابا نبود. شما حیات نه شاید تحصیل فاطمه رودخانه میرفت و آنجا دوش میگیرفت نه آقا. در حمام دوش میگرفتی بله. در آشپزخانه دوش میگرفتم. نه در حمام دوش می خب گرفتم. شما وقتی شما بچه بودید بله روی پای مادرتان دوش میگرفتید روی پای مادرتان دوش میگرفتید بله بله روی جب آپ بچے تھے پای ممی کے پیروں پر مادر رکھتی تھی ممی پر کے پیر رکھتی تھی بٹھا دیتی تھی پکڑ کے پھر بله بله دوسرے آقا. دوستان شما شکلات دوست داری؟ بله من شکلات خیلی دوست دارم. شما دوست داری؟ بله من هم خیلی دوست دارم. در زندگی شما کیسے کہیں گے تم آپ کی بچپن کی زندگی شیرین گزری یا نہ؟ دوران کودکیتان شیرین بود یا تلخ بود بله دوران کودکی دوران شیرین بود یا تلخ بود؟ بگید دوران کودکی من خیلی شیرین بود. مقبول بوده هم مثلا شیرین بود و بعضی وقتا تلخ هم بود بله تلخ هم بود بله. بله. شما دو سال پیش آیا شما هیچ گاه میرفتی؟ دو سال پیش کچھ ہم هیچ جا نہیں رفتی یا هیچ هیچ جایی می نمی رفتی جایی 2 سال پیش جایی. شما جایی می رفتی شما جایی میرفتی؟ پیش بله من 2 سال پیش جایی کسی جگہ جایی یعنی کسی جگہ جایی می رفتی کسی جگہ جاتی تھی بله من 2 سال پیش مدرسه میرفتم. شما ساعت چند مدرسه میرفتی؟ بله شما ساعت چند مدرسه میرفتی؟ من معمولا ساعت 2 بعد از ظهر مدرسه میرفتم. شما کجا میرفتی؟ بله من هم مدرسه میرفتم و ساعت 8 صبح مدرسه میرفتم. احسن خیلی خوب دوستان اینجا دقت می‌فرمایید چه کسی میگوید این روش ساختن چه فعلی است این روش ساختن چه فعلی است یہ کون سے فعل کے بنانے کے طور طریقہ ہے مضارع استمراری مضارع استمرار چه کسی میداند این روش ساختن چه فعلی است کون جانتا ہے کہ یہ کس فعل کے بنانے کا طریقہ ہے کون جانتا ہے کہ یہ کس فعل کے بنانے کا طریقہ ہے چه کسی میداند این روش ساختن چه فعلی است آقا مضارع استمراری ماضی سادہ مضارع سادہ اس سے زیادہ ابھی بس دل کر رہا ہے کہ میں سر اس پہ پھوڑ دوں یا وہاں پھوڑ دوں یا کہیں لے جا کے اپنا سر پٹ دوں میں آغا مطالعہ باری مضارع اخباری یہ وہ فعل ہے جس کو آج تک سب سے زیادہ پڑھا گیا ہے سب سے پہلے اسی سے شروعات ہوئی تھی سب سے پہلے آپ کی فارسی کی شروعات اسی فعل سے ہوئی تھی زندگی کا پہلا فعل جو ہستہ مستی ہے کارمداری پھر اس کے بعد می خانہ می خانی می خورم می خوری بلے می روا می روی یہ جو سب سے پہلے افعال جو سیکھے تھے وہ یہی فعل تھا جس کو کوئی کہہ رہا مضارع کوئی مضارع استمراری کوئی کہہ رہا ماضی استمراری کوئی کہہ رہا ماضی سادہ کوئی کہہ رہا مضارع تو پہلی بات تو جو ماضی کہہ رہا ہے تو اسے کہنے سے پہلے یہ سوچنا چاہیے کیا کہیں ایسا ہو سکتا ہے کریلے سے کریلا ہو اور کریلے سے کہا جائے کہ کریلے سے مٹھائی بن رہی ہے کوئی چیز کریلے کی میٹھی بن جائے گی بنے مضارع سے ماضی کیسے بن سکتا ہے ماضی سے ہی بنے ماضی سے ہی تو بن سکتا ہے ماضی بنے مضارع سے کیسے بن جائے گا ماضی مثلا پہلے آغا بے اضافی بنے مضارع بے اضافی شناس مضارع بیش مضارع اخباری مضارع اخباری اخباری
این فعلی است که دوستان بیش از همه افعال شما اینا را خواندید. بیش از همه فعل ها اینا خواندید. بله یہ وہ فعل ہے کہ جسے تمام افعال سے زیادہ آپ نے پڑھا ہے. مزالے سب سے پہلے پڑھا تھا بلے دارم داری، ہستم ہستی، می خورم می خوری، می خانم می خانی، می روم می روی. 5 فعل تو مجھے بھی اب بھی یاد ہے کہ ترتیب سے یہ 5 فعل لگاتار پڑھے تھے. پہلی کتاب میں بھی دوسری کتاب میں بھی یہ بات میں نے بتائی تھی کہ مضارع اخباری بنانے کا طریقہ یہ ہے کہ پہلے تو بنے مضارع لیں گے، اس کے شروع میں می اور آخر میں شناسے مضارع کی ضمیریں بڑھا دیں گے. بنے مضارع بنانے کا طریقہ بھی میں نے بتایا تھا. بتائیے کیا کہا تھا بنے مضارع کے بارے میں نے؟ اسے یاد ہے کہ بنے مضارع کے بارے میں نے کیا کہا تھا؟ اور وہیں پہ میں نے بتایا تھا کہ بنے ماضی بنانے کا سمپل سا طریقہ ہے، مصدر کے آخر سے علامت مصدر گرا دیجیے، نون اور اس سے پہلے کا فتحہ زبر، بنے ماضی بن جائے گا. لیکن بنے مضارع کے بارے میں نے کیا کہا تھا؟ کسی کو یاد ہے؟ نہ وہ نہیں یاد ہے. میں نے کہا تھا کہ بنے مضارع پہلے کوئی قاعدہ نہیں آگا. آسان. میں نے کہا تھا بنے مضارع کے بنانے کا کوئی قاعدہ معین نہیں ہے. بنے مضارع کا کوئی قاعدہ معین نہیں ہے. بنے ماضی کا تو سمپل سا طریقہ ہے، قاعدہ معین ہے کہ مصدر سے آخر سے علامت مصدر ہٹا دیجیے بن جاتا ہے. لیکن بنے مضارع کا کوئی قاعدہ قانون معین نہیں ہے، کسی کا کچھ بن جاتا ہے، کسی کا کچھ بن جاتا ہے. لیکن اس کا ایک آسان سا طریقہ یہ ہے کہ کسی بھی مصدر کا فعل امر دیکھ لیجئے، اس فعل امر سے بے ہٹا دیجئے. اس فعل امر سے نویشتن کا فعل امر ہے بے نویس. بے نویس بے ہٹا دیجئے، بے نویس بچا ہے، یہ بنے مضارع ہے. یہ بنے مضارع ہے. خوردن کا فعل امر ہے بخور. بخور. بے ہٹا دیجئے، بنے مضارع بچ جاتا ہے. پہلے متوجہ بلے شدید دوستان. کا فعل امر ہے بورو. بخور. بے ہٹا دیجئے، رو بچتا ہے. یہ بنے مضارع ہے. دیکھیے کوئی قاعدہ قانون معین ہے؟ مصدر سے آخر سے نون گرا جو علامت مصدر گرانے کے بعد بنے ماضی تھا وہ معین تھا. لیکن یہ دیکھیے کہیں نویس، کہیں فور، کہیں رو. پہلے بلے بولے گا. خوب تو بنے مضارع بنانے کا کوئی قاعدہ قانون معین نہیں ہے. آسان سا ایک راستہ بس یہی ہے کہ کسی بھی مصدر کا جو فعل امر ہے وہ لیجیے، اس کے شروع سے بے ہٹا دیجیے تو وہ بنے مضارع بچتا ہے. مضارع اخباری بنانے کا طریقہ کیا ہے؟ می بے اضافی بنے مضارع، بے اضافی شناسی مضارع. اور شناسی مضارع میں نے آپ کو بتایا کیا کیا ہے؟ میم یا دال. میم یا دال یا میم یہ دال اور دال. بلے بلے بولے گا. میشه می نویسم، می نویسی، می نویسد، می نویسی، می نویسید، می نویسند. می خورم، می خوری. دوستان بتائیے بول رہے ہیں می خورم، می خوری، می خورد، می خوری، می روم، می روی، می متوجہ شدید یا نا؟ متوجہ شدید یا نا؟ ان روش ساختن مضارع اخباری مثبت بود. مضارع اخباری مثبت و روش ساختن مضارع اخباری منفی چیز بله نه به اضافه مضارع اخباری، نه به اضافه مضارع اخباری. مضارع اخباری چی است؟ می روان. مضارع اخباری چیز؟ می روان. به اضافه میکنیم نمی روان. تو آپ نے ایک چیز نوٹ کی کہ 2 فعل ہم نے آج تک ایسے پڑھے ہیں جن میں می لگتا ہے. 2 فعل ہم نے آج تک ایسے پڑھے ہیں جن میں می لگتا ہے.
لیکن فرق ہے، ایک می لگتا ہے بنے مضارع کے شروع میں، ایک می لگتا ہے بنے ماضی کے شروع میں۔ اگر می بنے ماضی کے شروع میں لگ رہا ہے تو سمجھ لینا گزشتہ استمراری ہے، اور اگر می بنے مضارع کے شروع میں لگ رہا ہے تو سمجھ لینا مضارع اخباری ہے۔ مضارع اخباری بعض ٹائم عبارت میں پڑھتے ٹائم اگر آپ کو دھوکہ ہو رہا ہو کہ یہ بنے ماضی ہے یا بولیے بنے ماضی ہے یا ماضی مضارع اخباری ہے یا ماضی استمراری، ماضی استمراری ہے یا مضارع اخباری بھلے مثلا تو آپ اس کے آخر سے ضمیر ہٹا کے نون لگا کے دیکھ لینا، نون لگا کے دیکھ لینا، دیکھیے گا مصدر بن رہا ہے یا نہیں، جی نہیں بن رہا۔ فورن نام کا کوئی مصدر نہیں ہے، فردن مصدر ہے، اس کا مطلب یہ چلے بنے گا ماضی نہیں تھا، اس کا مطلب یہ بنے ماضی نہیں تھا، مضارع وہ تھا، یہ بنے مضارع تھا، اس کا مطلب یہ مضارع مضارع اخباری تھا۔ سمجھ میں آیا نہیں؟ اگر کسی جگہ پر بولیے گا اگر کسی فعل کے اندر کبھی بھی کہیں پہ آپ کو ڈاؤٹ ہو کہ ماضی استمراری ہے یا مضارع اخباری، تو وہاں اخباری ضمیر ہٹا کے مصدر لگا نون لگا کے دیکھ لینا مصدر بن رہا ہے یا نہیں۔ اگر مصدر بن جائے تو سمجھ لینا کہ یہ بنے ماضی تھا، تو اس کا مطلب یہ ماضی استمراری ہے، اور اگر مصدر نہ بنے تو سمجھ لینا یہ بنے مضارع ہے اور یہ مضارع اخباری فعل ہے۔ سمجھ میں آیا کہ نہیں؟ کنفیوز ہو گئے ایک دم مضارع اخبار۔ کنفیوز کیوں ہو گئے؟ اگر ضمیر وہ ہٹا ایک کے نون واپس لگا دیا مصدر بن جائے تو سمجھ لینا بنے ماضی تھا، اس سے اب بنے ماضی سے کے شروع میں می لگا ہوا اگر ہو تو ماضی استمراری ہے، اور اگر ضمیر ہٹانے کے بعد نون لگا کے مصدر نہ بن پائے تو سمجھ لینا کہ وہ بنے مضارع تھا، اور بنے مضارع کے شروع میں جب می لگتا ہے تو مضارع اخباری ہوتا ہے، ماضی استمراری نہیں ہوتا۔ اس میں کون سی کنفیوژن کی بات تھی؟ تھوڑا سا آرام سے سمجھیں گے تو سمجھ آئے۔ آقا شروع میں می دیکھتا ہے تو می تو ماضی استمراری میں بھی ہوتا ہے شروع میں، نا آقا می تو ماضی ضمیر ہٹا استمراری میں بھی ہوتا ہے، می مضارع اخباری میں بھی ہوتا ہے۔ اگر آپ کو کوئی ڈاؤٹ ہو رہا ہو کہ ماضی استمراری ہے یا مضارع اخباری، تو فعل کے آخر میں جو ضمیر ہے چاہے وہ می ہو جو بھی، وہ ہٹا کے مصدر لگا لینا، وہ ہٹا کے مثلا می خرم تھا، می خرم تھا۔ اب اگر آپ دیکھنا چاہیں کہ می خرم ماضی استمراری کے شروع میں بھی آتا ہے، مضارع اخباری میں بھی، آپ کو مطلب ایک دم سے نہیں سمجھ میں آ رہا تو آپ یہ می اور یہ می ہٹا کے جو ہے وہ نون لگا کے دیکھ لینا۔ اگر یہ مصدر بن جائے تو سمجھ لینا یہ بنے ماضی تھا، بنے ماضی کے شروع میں اگر می ہوتا ہے تو ماضی استمراری ہوتا ہے، اور اگر نون لگانے کے بعد مصدر نہ بنے، جیسے فورن نام کا کوئی مصدر نہیں ہے، تو سمجھ لیجیے پہلے گا اب کہ مصدر نہیں، بنے ماضی بنے مضارع تھا، اور بنے مضارع کے شروع میں می ہونے کا مطلب ہے کہ وہ مضارع اخباری ہے۔ سمجھ میں آیا؟ پہلے اب خوب دوستان دقت بھی فرمائی، خوب شما چه بیان می‌کنی؟ شما فاطمه الان بیان می‌کنی؟ و گلناز فاطمه بله بفرمایید. زود بیان کنید. دو منٹ آقا. بله. خب دو دقیقه شما گلناز فاطمه شما بفرمایید شما چه بیان می‌کنید؟ شما بیان می‌کنی گلناز فاطمه یا خواب رفتید؟ سلام آقا. و علیک السلام بفرمایید. آقا اول چی بیان کنم؟ هر چی دوست داری بیان کنی. دوستانم میخواهد که به نیابت من بیان کنند. چه کسی میخواد بیان کنه در نیابت خواهر سائمه و تحسین. تحسین که بیان کردن، تحسین صفحات ولی هر دو تا به سائمه نیابت من. آقا فردا بیان میکنم. کجا رفت سائمه که نیستن اینجا؟ خیلی خوب بفرمایید الان سما فاطمه رضوی شما بله آقا. آقا ببخشید. بله سلامت باشید، اشکالی نداره. بفرمایید.
آقا من بیان آقا کنم. من امروز میخواهم بله بفرمایید. چه میخواهی؟ آقا من میخواهم که درباره دو موضوع صحبت کنم. بله سما فاطمه الان میخواد بیان کند، پس شما بیان کنید. بفرمایید سما فاطمه. بله آقا من امروز میخواهم درباره حضرت محمد مصطفی صلی الله علیه وسلم صحبت کنم. بفرمایید زود بیان کنید. بله آقا. سلام آقا. سلام دوستان عزیزان. اسمم وعلیکم السلام. فاطمه است. اسم پدرم اعتبار حسین و اسم مادرم فاطمه است. من اهل هند هستم و در پیپر متولد شدم. در آنجا زندگی میکنم. من الان سری کلاس هستم و امروز میخواهم درباره حضرت محمد مصطفی صلی الله علیه و آله و سلم صحبت میکنم. حضرت محمد مصطفی صلی الله علیه و آله و سلم آخرین پیامبر و رحمت جهانیان بودند. ایشون در مکه معظمه به دنیا آمدند و این روز برای مسلمانان بسیار مبارک است. پدر بزرگوارشان عبدالله و مادر مهربونشان آمنه بودند. از کودکی حضرت محمد مصطفی صلی الله علیه و آله و سلم نمونه اخلاق، نیکو و صداقت بودند. ایشون همیشه به مردم با مهربانی و انصاف رفتار میکردند. هیچگاه کسی را بی احترامی نمیکردند و همه را دوست داشتند. حضرت محمد مصطفی صلی الله علیه و آله و سلم اهل اسراف نبودند و زندگی ساده و پاکیزه داشتند. لباسهایشان همیشه تمیز و مرتب بود و هنگام بیرون رفتن خوشبو و آراسته بودند. اگر کسی به کمک نیاز داشت ایشون با دل و جان کمک میکردند. شاد و خوشحالی مردم برای ایشون بسیار ارزشمند بود. ایشون دارای صبر و شکیبایی بی‌نظیر و فروتنی و مهربونی بودند. همیشه عدالت را رعایت میکردند و راستگو بودند. حضرت محمد مصطفی صلی الله علیه و آله و سلم با کوچک و بزرگ، فقیر و ثروتمند به یکسان رفتار میکردند. ایشون همیشه با ادب مینشستند و سخنان دیگران را با دقت گوش میدادند. اهل غذا خوردن زیاد نبودند و همیشه ساده غذا میخوردند. در زندگی ایشون قناعت و سادگی و پاکیزه دیده میشد. هنگام سفر با همراهان مهربون بودند و نیازهای آنان را به طرف می‌کردند. برای امنیت و راحتی دیگران دعا می‌کردند و همدلی را ترویج می‌دادند. تمام این صفات نمونه کامل از اخلاق و انسانیت است. ایشون الهام بخش همه نسل‌ها هستند و راهنمای بشر میباشند. با پیروی از راه ایشون انسان‌ها می‌توانند زندگی سرشار از محبت، عدالت و مهربانی داشته باشند. ایشون نمونه کامل یک انسان با اخلاق نیکو و پاک هستند. هر کسی که ایشون را بشناسد و از اخلاقشان پیروی کند زندگی بهتری خواهد داشت. من امیدوارم همه بتوانیم راه ایشان را دنبال کنیم و دنیای پر از محبت و صلح بسازیم. تمام شد آقا. خیلی خوب. سلامت باشید. متوجه شدید دوستان همه؟ بله آقا. کجا رفت گلناز فاطمه؟ خیلی خوب. گلناز فاطمه کجا رفت؟ نمیدونم. رفت. خب دوستان اینجا دقت بفرمایید. در عید نوروز صائمه شما کجا تشریف بردید؟ بفرمایید. در عید نوروز چه چیزهایی برای فاطمه لذت بخش بود؟ بله دوستان بفرمایید در عید نوروز چه چیزهایی برای فاطمه لذت بخش بود؟ در عید نوروز خریدن لباسهای عید و رفتن به خانه‌های بزرگترها و ملاقات با بستگانشان و دوستان برای بسیار لذت بخش بود. متوجه شدید دوستان؟ بله. سبب ناراحتی ریحانه چی بود؟ سبب ناراحتی ریحانه این بود که مادرش مریض بود مادرش و برای دارو پول کافی نداشت. مادرش پولیشان کافی نداشت. بله؟ خیلی خوب. بله. بفرمایید. فاطمه برای کمک به دوستش ریحانه چی تصمیمی گرفت؟
فاطمہ نے اپنی دوست کی مدد کرنے کے لیے اور اپنی دوست ریحانہ کی مدد کے لیے کیا فیصلہ کیا؟ فاطمه برای کمک به دوستش ریحانه تصمیمی رفت که پول خرید لباس را به او بدهد. پول خرید لباس را به او بدهد. متوجه هستی؟ بله فرمایید. فاطمه و مادرش پردای آن روز شکار کردند. فاطمه اور اس کی ممی نے اگلے دن کیا کیا؟ فاطمه و مادرش پردای آن روز مقدار میوه و کمپوت چند عدد کمپوت و مقدار میوه خریدن و برای عیادت مادر ریحانه به بیمارستان رفتند. خب یکی بخوانید دوستان، یکی بخوانید. بله بفرمایید. کنیز فاطمه فراموش کردن کنیز زهرا بفرمایید. بله شما بفرمایید. عرشی حسین بفرمایید. بسم اللہ الرحمن الرحیم. فراموش کردن وقتی چیزی از فکر و ذہن انسان بیرون می رود، وقتی استاد وانائی واضحائی را از من پرسید، جس وقت میرے استاد نے واضحائی را از من مجھ سے ورڈز پوچھے، گفتم میں نے کہا استاد ببخشید، استاد معذرت، من درس را خواندم اما الان فراموش کردم و نہیں دادم، میں ابھی بھول گئی ہوں اور مجھے نہیں معلوم. استاد مان گفت برای فراموش نکردن درس آن را چند بار تکرار کنید. میرے استاد نے کہا برای فراموش کردن بھولنے کے لیے بھلے فراموش نہ کریں. برای فراموش نہ کردن درس کو نہ بھولنے کے لیے آن را چند بار تکرار کریں، اسے بار بار پڑھیے. بل ایمان زہرا فراموش نشدنی. سلام آقا. وعلیکم السلام. فرمائیے. کون سا کیشو نہیں ہوتا میں نے پی ڈی ایف کو خان شما چکسی علم کیانی شما می بینی آواز کٹ رہی ہے. خانم علم کیانی بسم اللہ الرحمن الرحیم. سلام آقا. فرمائش. فراموش نشدنی روز اول ماہ نہ فراموش نشدنی روز شہادت امام حسین علیہ السلام. یو منٹ دیدی. بسم اللہ الرحمن الرحیم. روز شہادت امام حسین علیہ السلام یکی روز فراموش نشدنی است. حضرت امام حسین علیہ السلام کی شہادت ایک دن بھی بھولنے کی نہیں ہے. مہربانی مادرم امام حسین ایک روز فراموش نشدنی است. امام حسین علیہ السلام کی شہادت کا دن ایک ناقابل فراموش دن ہے. مہربانی مادرم برایم فراموش نشدنی است. ماں کی مہربانی نہ فراموش کرنی ناقابل فراموش. فرمائے ایمان زہرا عید نوروز. فرمائے عید نوروز. بلے روز اول ماہ بلے فرمائے. خب شما بفرمایید. ایثار فاطمه زود بخوانید. شما مشکل اینترنتی دارید. بفرمایید. ایثار فاطمه رو صاف کنید. بله آقا. روز اول ماه فروردین را عید نوروز روز اول ماه فروردین را عید نوروز می نامند. فروردین کے پہلے دن کو ماہ فروردین کے پہلے دن کو عید نوروز نام رکھتے ہیں. دانش آموزان ایرانی اسکول اسٹوڈنٹس در عید نوروز میں 13 روز تعطیل هستند. 13 دن
छुट्टी होती है। بھلے دانش آموزان ایرانی در عید نوروز، ایرانی اسٹوڈینٹس عید نوروز پر 13 دن ان کی چھٹیاں ہوتی ہیں. تعظیم فاطمہ نیز یعنی ہم. بھلے بھی فرمائیں. जाफर नीज मानंदे पिदरश वर्दिशकार است. ہاں जाफर جعفر بھی भी اپنے अपनी پاپا کی طرح کھلاڑی ہے. من کتاب سے رامی خانم میں کتاب تیسری کتاب پڑھ رہی ہوں. دوستم نیز امین کتاب رامی خانم اور میرے دوست بھی کتاب سیوم پڑھ رہے ہیں. تیسری کتاب. خیلی خوب، خیلی خوب. شما بفرمایید بعد از شما بفرمایید نشاط رضوی روز شماری کردن، یعنی انسان وقتی خیلی دوست دارد کسی بھی آیا، یعنی انسان جب بہت چاہتا ہے کہ کوئی آئے تو اس زمانے کے آنے کے لیے وہ دن گنتا ہے. بھلے فرمائید. خان وعدہ ہفتے بعد به اینجا می آئیں. میرے فیملی ممبرز ایک ہفتے بعد یہاں آئیں گے. من برای دیدن آنها روز شماری می کنم. میں ان سے ملنے کے لیے دن گن رہی ہوں. بھلے وقتی در کشورم بودم، جس وقت میں اپنے ملک میں تھی، برای آمدن به ایران روز شماری می کردم. ایران آنے کے لیے دن گنتی رہتی تھی. گنتی تھی. گنتی تھی. نور معصومے سر انجام. بھلے آقا السلام علیکم. وعلیکم السلام. سر انجام زمستان تمام می شود و فصل بہار می آید. آخر کار سردیوں کا موسم تمام ہوتا ہے اور فصل بہار آتا ہے. پس از دو بار امتحان دادن سر انجام قبول شدم. 2 بار امتحان دینے کے بعد آخر کار میں پاس ہوئی. بھلے سر انجام زمستان تمام می شود، آخر کار سردیاں تمام ہو رہی ہیں اور فصل بہار آ رہی ہیں. اور پس از 2 بار امتحان دادن، 2 بار امتحان دینے کے بعد آخر کار میں قبول ہو گئی. قبول یعنی پاس ہو گئی. خانوم نصرت سومرو فرا رسیدن یعنی آمدن زمانے چیزی، کسی چیز کے وقت کا آ جانا. فرا رسیدن. فرمائید. نیستن؟ خب نصرت سومرو صدای شما نمیرسد. شبیه زینب صدای من میرسد؟ سلام آقا. وعلیکم السلام. شما میخوانی فرا رسیدن؟ آقا آواز آ رہی ہے آپ کی لیکن اسکرین شو نہیں ہو رہی ہے. طاهر بطول شما بخوانی فرا رسیدن. سلام آقا. بفرمایید. با فرا رسیدن فصل پاییز به درختان کم کم زرد می شود. فصل پاییز آقا سکرین. بله فرا رسیدن میں واہ پر رسیدن فصل پاییز آپ کی بھی اسکرین چلی گئی. بله آقا آقا. می پڑھ بله بفرمایید. بله آقا. فرمایید. با فرا رسیدن فصل پاییز برگ درختان کم کم زرد می شود. خزاں کے موسم آتے ہی درختوں کے پتے آہستہ آہستہ زرد ہو جاتے ہیں. دوران نوجوانی من تمام شد. میری نوجوانی کا زمانہ ختم ہوا و دوران جوانی فرا رسید اور جوانی کا زمانہ عام پہنچا. خوب صائم مطلوب شما بخوانید به دنبال بودن. صائم گربه برای سلام آقا. گربه در درخت موش به دنبال آن می دود. بلی چوہے کو پکڑنے کے لیے اس کے پیچھے بھاگ رہی ہے. جوان ها برای ازدواج به دنبال همسر خوب هستند. جوان شادی کے لیے ایک اچھی ہمسر کی تلاش میں ہیں. جوان بھلے جوان ہاں یعنی جوان برائے ازدواج شادی کے لیے اچھی بیوی کی تلاش میں ہیں. اچھی بیوی کی تلاش میں ہیں. خود سما فاطمہ رضوی در حالی کے. بله آقا. در حالی که مریض بودم به کلاس رفتم. در حالی که اس مریض کی حالت میں آقا تھی کہ کلاس خدا اس حالت میں تو میں بیمار تھی، یعنی میں بیمار تھی. بیمار تھی، کلاس کی طرف گئی.
فاطمه درسها به ما کمک میکرد. فاطمه درس میں ہماری مدد کرتی ہیں، در حالی کہ خودش امتحان داشت، امتحان دینے کی حالت میں تھی. به دوستم گفت، میرے دوست نے کہا، به دوستم گفتم، دوست سے کہا، در حالی کہ غذا میخوری ٹیلی ویژن تماشا نہ کن، کہ کھانا کھانے کے حالت میں ٹی وی مت دیکھو. بله بله کیا چه گفتم؟ در حالی که غذا میخوری، یعنی کھانا کھاتے وقت در حالی کہ آپ کھانا کھا رہی ہو ٹیلی ویژن تماشا نہ کن، ٹی وی نہ دیکھو، ٹی وی نہ دیکھو. سنا فاطمه خانم سلام، شما خوب هستید؟ سلام، بله من خوب هستم. شما خوبی؟ بله بفرمایید، بخوانید. بسم الله الرحمن الرحیم. غمگین، ناراحت. مادر ہنگامی بیماری فرزندش غمگین می شود. امی کے بیمار ہوتے وقت اس کے بچے غمگین ہو جاتے ہیں. سارا به خاطر قبول نشدن در امتحان رانندگی غمگین شد و گریه کرد. سارا ایگزام میں پاس نہ ہوتے وقت غمگین ہوئی اور رونے لگی. آقا اس کا ترجمہ ایسے ہوگا نا، کار کے امتحان کجا سارا به خاطر قبول نشدن در امتحان رانندگی، سارا ڈرائیونگ کے ایگزام میں پاس نہ ہونے کی وجہ سے غمگین ہو گئی اور گریے کر اور رو پڑی. بله بفرمایید، شما بفرمایید. تحصیل فاطمه خانم شما بفرمایید. بله آقا، گذشتن هنگام مسافرت از تهران به شیراز از شهرهای قم و اصفهان گذشتم. سفر کے وقت تہران سے شیراز کے سفر کے دوران کے وقت میں شہر قم اور اصفهان سے گزرے. برای رفتن به دانشگاه هر روز سوار اتوبوس می شوم و از کنار مدرسه ها، فروشگاه ها، سینما ها وغیرہ میں گزرم. بله یونیورسٹی جانے کے لیے روزانہ میں بس میں کے لیے ہر روز بس میں سوار ہوتی ہوں و اسکولوں سے، دکانوں سے اور سینما سے گزرتی ہوں، ان کے کنارے سے، ان کے نزدیک سے گزرتی ہوں. خب خانم زینب بھی مهم چیزی کے توجہ بیان بسیار لازم است. مهم یعنی وہ چیز جس پہ توجہ بہت ضروری ہے. بفرمائیے. بله السلام. این چیزی کی توجہ بیان بسیار لازم است. اہم بات جس پر توجہ دینے کی ضروری ہے. زیادہ صحبت کردن در یاد گرفتن زبان بسیار مهم است. زیادہ زبان سیکھنے میں بہت زیادہ یاد کرنا بہت ضروری ہے. سلامتی مهم ترین چیز برای ہر انسان است. صحت ہر انسان کے لیے سب سے اہم چیز ہے. تلویزیون دو خبر مهم و ورزشی را گفت. کل را ٹی وی نے کھلاڑیوں کے دو اہم خبریں کھیل کی دو اہم خبریں بیان کی. دو اہم. خوب خانم ام اہم رباب خبریں متوجہ شدن. بله آقا. بفرمایید متوجہ شدن. بفرمایید خانم ام رباب. بله آقا بله شما بفرمایید. ارشی خانم ارشی. بله متوجه شدم. من امروز متوجه شدم. میں آج متوجہ تھی کہ دوستم ہفتے کے بعد به ایران میں آید. کہ میری دوست ایک ہفتے بعد ایران میں آئی. من نمی دانستم برادرم مریض است. میں نہیں جانتی کہ میرا بھائی مریض ہے. دیروز وقتی ٹیلی فون زدم. کل جب میں نے ٹیلی فون کیا
متوجہ شدم کے در بیمارستان بستریاست مجھے بیمارستان ہاسپٹل میں ایڈمٹ ہے مشکل داشتہ ایمان زہرا دوستان سود سود بخانید بلے آقا من ہنگام نوشتن املا در کلمہ ہائی کا کے سین صاد و زا دارن مشکل دارن و معمولا نویسا غلط میں نویسا من املا اتباع وہ کلمات جن کے اندر سین صاد اور سے وغیرہ ہوتا ہے وہ ورڈ جن کے اندر سین صاد سے ہوتا ہے مجھے پرابلم ہے اور اکثر میں غلط لکھتی ہوں ہوتی ہے اور اکثر غلط لکھتی ہیں فزکس اسمان پرسی ڈاکٹر نے مجھ سے پوچھا چھے مشکلی داری کیا پرابلم ہے کیا مشکل گفتم ہوتی ہیں دیرو سرما گفتم خوردم میں نے کل کہا اس کولڈ ہو تیرو گیا سرما خوردم و تمام بدنم درد بکند اور میرا کل تمام میں نے بدن درد کل کرنے مجھے لگا زکام ہوا اور ہے سارا جسم درد کر رہا ہے ارے خدا خوب کافی کافی شما بفرمایید بعد از شما چه کسی است بله خانم ارم کیانی کافی بفرمایید کافی بخوانید ایثار فاطمه زود زود بخوانید دوستان آج درسی نہ پورا ہوا بتائیے کیا ہوا کیا یہ آقا جی من مشکل دارم بخارم درو دارم بله دادم کافی نور این میدم اتاق زیادہ ہے وہ برائے مطالعے کافی است اس کمرے کا روشنی زیادہ ہے اور اس مطالعے کے لیے اسٹڈی کے لیے کافی ہے من پول کافی برائے خریدن دو چرخے نہ دارم میں سائیکل کو خریدنے کے لیے پورے پیسے نہیں رکھتا چنی دو چرخے 500,000 تومان است کیونکہ یہ سائیکل 5 لاکھ تومان کی ہے وہ من 350,000 تومان دارم اور میں 3.5 لاکھ تومان رکھتا ہوں فکر کردن سوال استاد را بلا فاصلے جواب نہ داتا میں نے استاد کے سوال کو فوراً جواب نہیں دیا کمی فکر کردم میں نے تھوڑا سوچا سپس جواب دادا اس کے بعد جواب دیا نرگس گو نرگس نے کہا برائے ازدواج باپی سر امویم کے ثروت مند است بسیار فکر کردم نرگس نے کہا اپنے چچا کے بیٹے کے ساتھ شادی کے بارے میں جو کہ مالدار ہے بہت سوچا میں نے اما چون دیدم پسر خوبی نیست لیکن جب میں نے دیکھا کہ وہ اچھا انسان نہیں ہے بے او جواب نہ دادا میں نے اس کو نہ کا جواب دیا ماں قبل صحبت کردن فکر می کنیم ہم بات کرنے سے پہلے سوچتے ہیں صبر کردن در ایستگاہ 1.5 دقیقے صبر کردیم سٹاپ پر بس سٹاپ پر 10 منٹ ہم نے انتظار کیا تھا اتوبوس آمد یہ بس آ گئی برائے رفتن به حج ابتدا ثبت نام کردم حج پہ جانے کے لیے پہلے ہم نے رجسٹریشن کیا سپس 6 سال صبر کردم اس کے بعد 3 سال ہم نے ویٹ کیا تا امسال نوبتم رسید یہاں تک کہ اس سال ہمارا نمبر آ گیا آقا منمی خواهم بله نزد دیروز دندانم درد میکرد کل میرے دانت میں درد تھا برای درمون آن نزده دندان پزشک رفتم نزد دندان برائے پزشک رفتم درمانحان اس کے علاج کے لیے ولی اس کے علاج کے لیے دانت کے ڈاکٹر کے پاس گئی دیروز نزد استادم رفتم کل استاد کے نزدیک گئی و مشکلاتم را به او گفتم اور اپنی مشکلوں کو ان سے بیان کیا ان سے کہا دیرو اپنی پرابلم ان کو بیان کی بله مادرا نزدیک دانشگاه دو ماشین به شدت با هم تصادف کردند دانشگاه کے نزدیک دو کار کا ایکسیڈنٹ ہو گیا پس از رسیدن به خانه ماجرای تصادف را برای پدر و مادرم گفتم گھر آنے کے بعد اس ایکسیڈنٹ کے ماجرے کو اپنے ممی اور پاپا سے بیان کیا ماجرای زندگی حضرت یوسف علیہ السلام را در فلم دیدم حضرت یوسف علیہ السلام کی زندگی کا ماجرا زندگی کا قصہ میں نے زندگی کے قصے کو فلم پر دیکھا یتیم برادرم پارسال به خاطر زلزله از دنیا رفت و فرزند اش یتیم شدند میرا بھائی پارسال زلزلے کی وجہ سے دنیا سے چلا گیا اور ان کے بچے یتیم ہو گئے آگا تھوڑا اوپر کریں خود دوستان لازم سما فاطمه رضوی لازم زود زود بخوانید بله آقا برای درست کردن چلو مرغ مقداری برنج مرغ روغن نمک و آب لازم است چلو مرغ بنانے کے لیے تھوڑا چاول چکن تیل نمک اور پانی ضروری ہے یاد گرفتن زبان فارسی برای طلبه های جامعة المصطفى لازم است زبان فارسی جامعة المصطفى طالب علم کے لیے سیکھنا ضروری ہے آپ برای بدن لازم تر از غذا است پانی بدن کے لیے کھانا سے بہتر ہے کھانا سے زیادہ ضروری ہے اوپر کریں آقا
من پس از یک هفته فکر کردن برای ازدواج سرانجام تصمیم گرفتم و ازدواج کردم. میں ایک ہفتے سوچنے کے بعد برائے ازدواج سرانجام کیا ہوگا آگا شادی کے لیے بھلے برائے بفرمائیں ازدواج بھلے آخر کار بھلے بفرمائیں شادی کے لیے مشورہ آخری انجا تسنیم آغا کہیں آپ کیا تصمیم ہوگا بدرمان برائے رفتن به مسافرت خوشحال نہیں اوپر شدیم والا اس آگا کے اوپر والا من پس از یک ہفتے فکر کردن میں نے ایک ہفتے سوچنے کے بعد شادی کے بارے میں شادی کے لیے ایک ہفتے سوچنے کے بعد سرانجام آخرکار تصمیم آخر کار گرفتم میں نے فیصلہ کر لیا وہ ازدواج کردم اور شادی کر لی شادی کر لی بله ما تصمیم پدرمان برای رفتن به مسافرت خوشحال شدیم میں اپنے بابا بله کے ما از ساتھ جانے تصمیم کے پدر مشورے سے ایمان برای رفتن به مسافرت خوشحال شدیم ہم نے اپنے سفر پہ جانے کے اپنے پاپا کے فیصلے سے بابا کے خوشحال ہوئے فیصلے سے بله تشویق کردن شما بفانید استاذین فاطمه زود موقع در امتحان نمبر 1 خیلی خوب گرفتم جس سے میں نے امتحان میں اچھے نمبر حاصل کیے پدرم برائے تشویق کردن من یک دوچرخه خرید میرے والد نے میرے شاباشی کے لیے ایک سائیکل خریدی ہر وقت کارے کو کم کارے خوبی میکند میری چھوٹی بہن ہمیشہ اچھا کام کر ہر جب بھی وقت ہمیں اچھا پہلے جب بھی اچھا کام کرتی ہے مادرم باغوفتن میری امی کہتی ہیں آفرین میری ممی کہتی ہیں آفرین اور بوسیدنش پورا تشویق کنند پورا تصدیق اور باغفتن آفرین و بوسیدنش آفرین کہہ کر اور اس کو چوم کر اس کی اور شاباشی دیتی ہیں ہاں بے ورزشگاہ رفتن وہ سب اسٹیڈیم گئے و در مسابقے فٹ بال بازی کنان شہر بازی شان کنان رات شہر شانہ تشویق کردن وہ فٹ بال کے میچ میں گئے اور اپنے شہر کے کھلاڑیوں کو شاباشی دی بله بفرمایید خوب تمام میکنید بله چهره صورت قیافه بله بفرمایید لکن چهره انسان را زیباتر می کند مسکراہٹ انسان کے چہرے کو خوبصورت بناتی ہے چہرہ امام خامنه‌ای چہرہ امام خامنه‌ای بسیار زیبا امام خامنه‌ای کا چہرہ بہت خوبصورت ہے خاندان کا چہرہ شبیہ زینب میبینی خاندان وافیه کسی میبیند بلی آقا آ رہی ہے آواز خاندان بله خاندان در حال خندیدن بلی آقا بسم الله الرحمن الرحیم خاندان انسان چهره خندان را بیشتر از چهره غمگین و ناراحت دوست دارد انسان ہنستے ہوئے چہرے کو انسان مسکراتے ہوئے چہرے کو غمزدہ چہرے سے اور ناراحت چہرے سے زیادہ دوست پسند کرتا ہے پدرم بیشتر وقتها با چهره خندان به خانه می آید میرے بابا زیادہ تر گھر میں ہنستے ہوئے چہرے کے ساتھ آتے ہیں در جشن تولد پیامبر اسلام همه مسلمانان شاد و خندان هستند در جشن تولد رسول خدا کی ولادت پر ہم تمام مسلمان ہنستے ہیں اور خوش رہتے ہیں شکر کردن شکر کردن ما همیشه اگر مجھے پڑھنا بله بله ما همیشه بعد از خوردن غذا خدا را شکر میکنیم ہم ہمیشہ کھانا کھانے کے بعد خدا کا شکر ادا کرتے ہیں شکر کردن خداوند ہمیشه برای ما لازم است خدا کا شکر کرنا ہمارے لیے ہمیشہ لازم ہے دوستان واقعی مخالف کے مفاندیم بله نهاد و فعل یعنی اجزای جمله هم خواندیم فقط اینا هم گفتیم اون روز گل ناس فاطمه اینا خوانده بود طلبها نهاد است بله این فعل است اینا ما خواندیم و حرف ربط هم واو خواندیم بله فقط از اینجا فردا تمام میکنیم بله و صلی الله علی محمد و آله الطاهرین اللهم صل علی محمد و آل محمد انشاءاللہ فردا کتاب کار حتما دوستان بنویسید بله بله آقا ممیز باشید مراقب خودتان باشید خدا نگهدار شما خدا حافظ شما سلامت باشید